پئي آ. نڀاڳي ڄڻي موئي پئي آ. ويجهي وڃانس. ننڊ اٿس ڏاڍي. پرس به پيو آهي. وي سي به ڪلهه نڪتي اٿس. بيبي مون کي ٻڌايو وي سي نڪتي اٿس. پرس پيو پر ڪيئن کڻان اٿي نه پوي. اڄ الله سائين تون منهنجي عزت رکجان الله سائين. پرس کڻانس آهستي آهستي آهستي. ڪير ڪير آ ڪير آ مٿي مکيون ويٺيون هجنئي اهي هي ڪري هڪلان پئي. مکيون ويٺيون هون؟ ها ها مکيون ويٺيون هيون. خوش ته آهين نه طبيعت صحيح اٿئي نه؟ در ڪنهن کولي در؟ در کليو پيو هو. الائي ڪير کولي پيو کليو پيو هيو ها. در کليو پيو هو؟ نه در بند ڪري سمهي آهيان هٿ ٽپائي کولي. ها هي هي بس مون هي ڪيو ته در کلي ويو. ٻڌوم ڏاڍي بيمار آهين توکي پڇڻ آئي آهيان. توکي ته مٿي ۾ سور آهي نه مون چيو پڇي اچانس. مانکي ته مٿي ۾ سور آ پر توکي ڪهڙو پيٽ ۾ سور آ تنهنجي پيٽ ۾ ڪهڙا ٿا ٻلا گهمن ها جو تون اچانڪ اچي نه فون نه حال نه حوال نه در کڙڪائي اچي ويا بيٺي آن ڇو ڌوتي. وي سي نڪتي اٿئي نه مبارڪ هجئي. وي سي جي ته خير مبارڪ ته ڌوتي ته تون ڇا جي لاء ڇا جي لاء پئي هٿ وجهين هن ۾. نه پرس ڏاڍو سٺو نئون پرس ورتو اٿئي ڇا. ها ها نئون ورتو اٿم. موئي گهڻا پئسا نڪتا اٿئي. اڍائي لک ڇو تنهنجو اڌ آ ڇا. اڍائي لک پوء هل نه ڪٿي گهمڻ ڦرڻ هلون ڪي ڪپڙا گندي وٺون. هاڻ توکي مان گهمائيندي وتان هنن پئسن مان اهي پئسا مان کي ڏيڻا آهن هوڏي. پرس جو نمونو ڏاڍو سٺو اٿئي. ها سٺو آ سٺو آ هوڏي پلاٽ ورتو اٿم نه پلاٽ جا پئسا ڏيڻا آهن مان کي. پلاٽ به ورتو اٿئي. ها پلاٽ ورتو اٿم ڇو توهان کي ڇا جي لاء ساڙ ورتو آ. نه مان ڇو اسين سڙنداسين ڇتي ٿي پئي آهين ڇا ڇو سڙندس وي سي نڪتي اٿئي پنهنجا پئسا به نڪتا اٿئي پنهنجا پئسا ته ڏائڻ منهنجي کان مون کي شابس ناهي جو توکي پڇڻ آئي آهيان. پڇڻ آئي آهيان ته مان کي خبر آهي نه ته تون پڇڻ ته پڇين ها ته در کڙڪايان تون ائين ڌوتي ڇپ ڇپ ڪندي آئي آهين اچي ڪري. چار چار مکيون مٿان ويٺيون ها چار چار انهن کي مکيون ائين هڪلان پئي تڏهن منهنجو هٿ کڻي وڏو مکيون ها مان ڏسي نه پئي ته جيڪو آ مان اڙ منهن کي ملي سمهي هيس ته مکيون مون تي ويٺيون ته هي هڪلڻ آئي منهنجون مکيون. اي ڳڙ تي مون کي ياد آيو، آئون به چوان ڇا لاء تو وٽ آئي آهيان. بيماري پنهنجي جڳهه تي، ڀئي ڳڙ جا ٻه ٽي ڳنڍا هجنئي ته ڏجان، سيء ڏاڍو لڳو پيو آهي، ۽ چانهه ۾ وجهي کائيندس. چانهه ۾ وجهي ڳڙ ته جيڪو آندو هو ڳوٺئون مان، ها، پر هاڻي ڳڙ کپي ويو آهي، ڇوڪرن اهي بصريون کاڌيون ۽ اهي مٺا چانور وري موسم جو ٿي ويو برسات جو ته چئون ته اسان کي اٿي اٿي ڳول ته سهي متان طاهري پيو هجي. پچائي ڏي ها. اٿي ڳول متان پيو مان هجي. کي طاقت ڪانهي ڳڙ ڪونهي ڪو ها مان سمجهان ٿي توکي ائي اٿي ها. وڃ. ڀائي پرس ڏاڍو سٺو اٿئي. ڀلا خالي پرس پئسا پاڻ وٽ رکي هج. خالي پرس ڪونه ڏيکارينديمانء. ڳالهه ٻڌ ههڙيون پرچيون کوڙ پيون آهن ٻاهر وڃي تون وٺ. باقي هاڻ پر تنهنجي. توکي ٻڌايان ٿي ها. هي جيڪا بيبي اٿئي نه ان تي اسان کي مان الله پناهه ڏيندو اسان کي اها عادت ڪانهي نه نه پر بيبي جو خيال ڪجانء. ها ان جو خيال بختاور ڪندم ها اٿئي بس شميم اٿئي ها. اهي تو وٽ اينديون. اينديون سڀئي اينديون پر الله مون کي تو مون بچي هليس ته باقي سڀني سان منهن مان ڦاڙائي ڏيندس باقي جيڪا تون ڌوتي آ نه مان کي خبر آ تنهنجي ڌوتائپن جي ٻڌئي ڳالهه ٻڌ هي اڙي هي بي حيائي ته ڏس مائي جي هيئن ڪري ها هيئن چولو لاٿيون وڃ منهنجو باهه ڏئي ساڙيا حيا ڪونه اٿئي ڏس ته سهي پر ٺيڪ آ هاڻي تون آرام ڪر سمهه سمهه هاڻي آئون به هن کي ننڊ جي گوري ڏينديسانس. آ تون سمهه آرام ڪر. ها مان سمهان ٿي مان کي به ڪتا ڌارڻا پوندا ٻه ٻه هاڻي ڪتا ڌاريندم ها ڪتا ڌاريندس مائي بي حيائي ته مائي جي ڏس حيا ته ڏس مائي جو هٿن مان ٿي پرس کسي اڙي ڇتي ٿي آ ڇا مان چوان ٿي نه ڇڏينديمانء ڪنديمانء بيس تو مشڪري ٿي ڪري ڇا مشڪري ٿي ڪري مائي هي ڇا ٿي. ٿي ڪري هي ها مون ڇو نڪري وئي آن پئسي جي توکي ايڏي بک آ جو منهنجي وي سي مان پئسا نه ڏٺا اٿئي ڇا بيماني اڙي تون پئسا نه ڏٺا آهن ڇا؟ ڏيکار کڻي نه ڇا ڏيکاريانء کڻي؟ ڇو مون وٽ آئي هئي 5 لک رپيا منهنجي وي سي نڪتي هئي اوڏي مهل ڪيئن؟ ها ته تون پئسا ڳڻي پئي ويٺي ته مان مان ڪونه ڏٺي مان پئسا اچو اصلي صفا تون ته وري ڪو منهنجي مٿئون صفا اهو اسد قريشي ٿي بيٺي آن بندوق کڻي مائي ڏس ته. ها منڊي به ٺهرائي اٿئي هيري واري. ها ها منڊي به ٺهرائي. اها ته لاهي ڏي. ها.